السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہاں ڈاکٹر محمد عباس، تساں ݙیہدے پئے وے کے ٹی وی نیوز۔ اڄ میں اپݨے دفتر توں چنݨ پیر سرکار دے جمعہ نماز ادا کرݨ واسطے تیاری ہے، میں وی تے میݙے دوست وی۔ تے اڄ دوستیں دا پروگرام بݨے کہ اڄ جیڑھا ہے جمعہ نماز جیڑھا ہے چنݨ پیر پڑھسوں۔ تے لفظ تاں ہے چنن، تے اساݙی سرائیکی زبان دے وچ چنݨ پیر ہی مشہور ہے۔ تے اساں اپݨے اتھاں ویسوں، صاف ظاہر ہے دوپہر the time تھی ویسی، بکھ وی لڳسی، تے کھانے شانے دا وی انتظام کریسوں۔ اے اساں اپݨے اے ایویں کپڑے چاتی ویندے سے دوست، اے کپڑے تلے وچھیسوں، تے اے اساں اے پتیلا چاتی ویندے سے، او کھانے دا پروگرام ہے، روٹی ہوٹل توں منگوا گھنسوں، اے چھٻیاں تھی ڳیاں سئیں۔ تے اساں اے ݙوئی چاتی ویندے سے، پلیٹاں شلیٹاں، تے اساں یعنی ہک اتھاں رستے دے وچوں پروگرام ایہو بݨے کہ کٹے دا گوشت گھن تے اتھاں پکیسوں، تے کھانا وی کھاسوں، تے جمعہ نماز وی اتھاں ہی پڑھسوں، تے دوست انجوائے تے محبتاں وی ونڈیسوں۔ تے پہلے دا پروگرام ہا کہ اساں کاریں تے ویندے پئے ہاسے، ول دوستیں دا پروگرام بݨے یار کاریں دے اتے ایویں آپاں علیحدہ علیحدہ تھی ویسوں، گپ شپ دا مزہ کینا آسی۔ اساں ہک ہائی ایس کرا گھدی ہے، کاریں کوں گھر کھڑا ݙتے۔ ہائی ایس تے کٹھے دوست، تاکہ سارے دوست کٹھے ٻہہ تے گپ شپ دا ماحول وی تھی ویسی تے محبت وچ وی اضافہ تھی ویسی۔ انشاءاللہ ہݨ اساں چلدے سے چنݨ پیر دی طرف۔ السلام علیکم جناب قاسم بھائی، قاسم بھائی۔ سئیں۔ بھائی جان، بھائی جان، بھائی جان، بھائی جان۔ سئیں، حاجی صاحب، حاجی صاحب، حاجی محمد حیات صاحب۔ سئیں۔ جناب حاجی منیر صاحب، حاجی منیر صاحب۔ جناب خان صدیق خان سنگڑ صاحب۔ خیریت ہے سئیں؟ ٹھیک ہے وے؟ ماشاءاللہ سئیں۔ ہݨ اچھا، اے پروگرام اپݨا زبردست بݨے۔ سئیں، گݙی کوں کھڑائی ہو، اݙوں ہائی ایس پاروں آندی پئی ہے۔ تے پرلی سائیڈ توں آ ونڄو۔ تے اے پروگرام زبردست بݨے۔ تے ہائی ایس دا ہے نا، ہک تاں دوست سارے انجوائے کریسوں تے گپ شپ دا مزہ آسی۔ ایں ہائی ایس مزہ ایویں کینا آویا۔ یار، اے اپݨے درزی صاحب کینی، اپݨا سجاد عزیز صاحب۔ سر، لیٹ تھیندے پئن۔ گاݙی وی آ ویندی ہے۔ ٹھیک ہے، گاݙی کیا you turn گھنݨ واسطے ڳئی ہے؟ You turn. اچھا، اچھا۔ ماشاءاللہ ناظرین، گݙی آ ڳئی ہے، اے پچھلی ہائی ایس ہے تے دوست سارے تیار ہن۔ تے اڄ اے آپاں تاں ملے کینی سئیں سجاد بھائی۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ٹھیک، الحمدللہ، کرم۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ چنݨ پیر کیتی ویندے وے ساکوں۔ چنݨ پیر سئیں کیتی ویندے۔ تے اے لیٹ ہن۔ کون؟ تے جناب دیاں منتاں ہی ڈھیر ساریاں ہن۔ اے والا پا ہائی ایس وچ ٻدھے کہ چوکھیاں منتاں کٹھیاں کیتی ویندے۔ منتاں ڈھیر ہن، ڈھیر، ڈھیر، ڈھیر۔ منت ہونی اللہ تعالیٰ دی ہے۔ ہاں۔ ایݙے تاں ٹرݨ پھرݨ ویندے پئے ہیں۔ سامݨے اے دربار ہے چنݨ پیر سرکار رحمت اللہ علیہ۔ اے مسافر خانہ، اے فیمیل واسطے مسافر خانہ۔ تے ماشاءاللہ۔ دربار عالیہ چنن پیر سرکار رحمۃ اللہ علیہ۔ چنن پیر سرکار دے والدہ محترمہ دی اے قبر ہے۔ ایندا لکھا کھڑے کہ یہ بابا چنن پیر سرکار کی والدہ کا روضہ ہے، لہٰذا یہاں مردوں کا اندر جانا آنا منع ہے۔ تاں ناظرین، کہ لہٰذا اے منع ہے، تاں ضرور کہ ساکوں حکم دی تعمیل کرݨی پوسی کہ بابا چنن پیر سرکار دی والدہ محترمہ دی قبر ہے۔ اے بالکل نال چنن پیر سرکار تے انہیں دے بالکل نزدیک چنن پیر سرکار دی والدہ محترمہ دی قبر ہے۔ تے اے جیڑھے رسیاں ٻدھیاں کھڑیاں ہن، اے ونگاں ٻدھاں کھڑیاں ہن۔ تے جیویں جیویں اے ݙیکھدے پئے ہوسو کہ منت دا، جیویں جیویں کہیں دی منت ہوندی ہے، اتھاں منت اے ݙیکھو سئیں۔ اے پورے اے درخت دے اتے اے عقیدت مند جیڑھے ہن، اے اپݨا عقیدت مند اے خوبصورت پرندے اتھاں ہوندن، کبوتر۔ مسجد بالکل جامع مسجد، اتھاں جمعہ نماز وی ادا تھیندی ہے۔ تے جامع مسجد حضرت چنن پیر سرکار رحمۃ اللہ علیہ، اے جامع مسجد ہے۔ تے اے سائیں، السلام علیکم جناب۔ اے سائیں لنگر، لنگر۔ اچھا، اچھا، اچھا۔ اے کوئی منت ہے، تساں آئے وے یا لنگر تہاکوں کتھوں ملے؟ اچھا، اچھا، اتھاں ہی رہندے وے تساں۔ تہاکوں لنگر یعنی کہ صحیح، زبردست، زبردست۔ کمال ہے سائیں، کمال ہے، کمال ہے سائیں۔ اچھا، تہاݙا دل دا، وال دا مسئلہ۔ اچھا۔ اے کتھاں اپݨی جا ہے سائیں؟ اچھا، 92 چک توں تساں یعنی کہ کݙاں، 15، 16 سال تھی ڳئے کہ ہݨ تساں دل دی کوئی دوائی کائنی کھاندے؟ اچھا، اے لنگر یعنی کہ آندے، اے کݙاں آندے رہندے وے؟ اچھا، اے مسجد تہاݙے کنے ہے تے اتھاں تساں آندے وے تے جمعے دے جمعے آندے وے، لنگر پن تے کھاندے وے۔ اچھا۔ ٹھیک ہے۔ زبردست ہے، زبردست۔ بہت خوش ہے سر۔ محمد رسول اللہ۔ عیسیٰ روح اللہ آسمان تے ٻیٹھے، چوتھے آسمان تے ٻیٹھے۔